میں لیے آیا ٻیٹھاں، دھامرے کھاوݨ ویندا پیاں۔ جیڑھے میکوں جتھاں آکھے بھئی توں اتھاں ونڄ تے ٹھیک تھی ویسیں، میں ہوں جا تے وینداں۔ اصل ڳالھ اے ہے مارکا جو سیاݨے دی مثال ہے، پیر وݙا کہ یقین وݙا۔ نونہہ سس دا جھیڑا لڳدا ایٹ اے ٹائم تے نونہہ دے ٻال کوئی نہ ہن، سس آہدی توں ٻال نہیں ݙے سڳدی، فلاں فلاں جیویں گھر اچ ڳالھیں ہوندین۔ تاں اوکوں طعنے ݙیندی ہے۔ ہک دفعہ گھر آلے سوچے، اوں گھر وچوں ورقہ پاڑ کے جیب اچ پاتا ہے، نہ کجھ لکھی ہوئی نہ کجھ۔ شام کوں ݙیندا پیا گھر آلی کوں، آکھے میں تعویذ گھن آیاں، اللہ ساکوں اولاد ݙیسی۔ اماں نال تیݙا جھیڑا ختم تھی ویسی، سارا سسٹم۔ اوں آکھے صحیح سچ؟ اوں آکھے ہا۔ اوں آکھے لیکن ایکوں پیوݨا سویرے شام ہے، ہک شرط رکھی ہے پیر صاحب، جیڑھے پیر کن میں گھن آیاں۔ اے تعویذ جیں کن میں گھن آیاں، اوندی شرط۔ اوں آکھے ݙس۔ اوں آکھے اے پیار محبت تے حسن سلوک اے لازمی کریسی بندہ تے تاں تعویذ اثر کریسی، نہ تاں کدی نہ کریسی۔ پہلے اگر اوکوں سس پاݨی تے پاݨی رہ ڳئی، کپڑے چٹے کپڑے داغ ݙیندی ہے۔ پاݨی آکھیا تاں خیر ہی وی مندے جھلیندی ہے سس اوندی۔ وت اوں جیلے پاݨی منگیا، پیار محبت نال اوکوں پاݨی ونڄ ݙیوے نوں۔ مطلب ایویں پیار محبت کریندے کریندے، پیار محبت وچ اللہ پاک راضی تھی ویندے۔ اللہ پاک راضی تھئے، اللہ پاک اوکوں اولاد ݙے ݙتی ہے۔ نونہہ سس دا پیار اڳے کن زیادہ ودھ ڳئے۔ اوں کجھ ݙینہاں بعد اوں آکھیا، کیڑھے پیر کن ڳیا ہاں، میں تریمت پچھے، اللہ سوہݨے ساکوں اولاد ہی ݙے ݙتی ہے تے سارا سسٹم ٹھیک ہے، میری نونہہ نال ایݙا پیار، سس نال ایݙا پیار ہے جو زور دا۔ اوں آکھیا، ایہو تعویذ تاں پھول۔ جیلے تعویذ پھولس تے خالی ورقہ ہا۔ یقین وݙا کہ پیر وݙا؟ ٹھیک ہے، میں آپ وی دم رکھداں، لیکن کئی ایہو جہے ہن جیڑھے میکوں چٹے کپڑے داغ ݙیندن تے کئی ایݙے خوش تھی ویندن کہ ساکوں آرام آ ڳئے یار، جیڑھا کہ ساکوں دم رکھے۔ ساکوں بندے ݙسے، کوٹ سلطان دے نال کوئی پیر صاحب ہے جیڑھا دم رکھدے، تھیلیسیمیا دا، ٹھیک تھی ویسی۔ خیر، جیکوں ضرورت ہوندی ہے، بکھے کوں روٹی چاہیدی ہوندی ہے۔ مریض کول اللہ دی کلام برحق ہے، سارے ہکو جیہے نہیں ہوندے۔ وینے ہیں ݙیکھاں، اللہ پاک سدھ کریسی۔ چلو ݙیکھاں ݙیہدے ہیں کیا ڈیمانڈاں کریندے ساݙے نال پیر صاحب۔ پیر اللہ ڄاݨدے، ݙٹھا جو کونی والے۔ کالا ٻکرا آہدے، کالا مرغا آہدے، کتنے پیسے آہدے۔ جیڑھا پیسے جیکوں مرغے دی لالچ ہوندی نا، او میݙے عقل نہیں آندے پیر۔ نہ زندگی اچ میں کݙاہیں اگر دم کہیں کیتے نہ گھدن، تے نہ جیکوں ݙیوݨ لڳدے بندہ پیسے تے نہ میکوں اوندے یقین آندے۔ او صرف پیسے گھن کے دم کریندا پیا ہوندے، اللہ دی رضا واسطے نہ۔ اے اللہ دی کلام اللہ دی رضا واسطے ہوندی۔